۽ خوشي خير آ؟ نه يار خير ڪونهي. ها؟ خير ڪونهي. پوء خير آهي؟ حالات ڏاڍا تنگ لڳا پيا آهن. مان پنهنجي ڀائرن کان مدد گهري پر مون کي ڪنهن مدد نه ڏني. اصل ۾ مان مدد گهرڻ نٿو چاهيان پر ڪير مون کي سمجهي نٿو. آخري تون دوست به تون ئي. مون کي ڪجهه پيسا کپن ٿا اڌارا. منهنجي گهر جا حالات صحيح ڪونهي. الائي شيون ضرورت جون منهنجي گهر ۾ ڪونهي. منهنجا ٻار ننڍڙا پڙهائي جي فيس به نٿا ڀري سگهن. آئون نٿو ڀري سگهان انهي جي. ڇا ڪريان؟ تون دل وڏي ڪر. تون دل وڏي ڪر، آئون توکي 2500 روپيا ڏيان ٿو. 2500 روپيا ڏين ٿو؟ ها. هڪڙو تون ماڻهو ئي جنهن مون سان پئسن ڏيڻ جي ڳالهه ڪئي آهي، باقي سڀ ڪو مون کي طعنو ڏيو روانو ڪري ڇڏي. بابا هي دنيا مطلب جي آهي، تون منهنجو دوست آهين، توکي آئون 2500 روپيا ڏيان ٿو، ڀلي تون مون کي ٻن ڏينهن کان پويان ڏجي، ڪو مسئلو ناهي. مهيني جو ٽائيم ڏي. ٺيڪ آهي نه. مهيني جو ٽائيم ڏي. مهينو. حالت خراب آهن مزوري جيستائين منهنجي لڳي. پوء به 15 ڏينهن توکي ڏيان ٿو. ٺيڪ آهي سائين 15 ڏينهن سائين. ٺيڪ آهي نه 15 ڏينهن ڏيان ٿو. هاڻي تون ائين ڪر. ها. 2500 توکي ڏيان ٿو. ها. ان مان تون وڃي پهرين ظاهر آهي تنهنجا حالات خراب آهن ته خراب آهن. گهر واري به ويچاري پريشان هوندي. پريشان آهي پريشان. ان جو ڪپڙن جو وڳو وٺ. ڪپڙن جو وڳو. ها ٻارن جا به ڪپڙا وٺ. ٻارن جا ڪپڙا وٺان. ۽ پوء مهيني کن جو راشن به وٺ. مهيني جو. ها ڇو ته ٻار پريشان نه ٿين نه. تون هتان ويندي شرط وڃي هوٽل تي ڪو ڇيلي ٻولي جي ڪڙائي کاء. ڇيلي جي ڪڙائي به کاء. ۽ پوء وري گهر جي لاء به وٺي وڃ. گهر جي لاء وٺي وڃان. ها چپ. ڇيلي جي ڪڙائي. تنهنجا حالات خراب آهن گهر وارن ٻه ٽي ڏينهن کان وٺي ائين سمجهه ته سٺو ٻوڙ ڪونه کاڌو هوندو نه. کاڌو آهي. تون به کاء ٻچن جي لاء به وٺي وڃ. ٻچن لاء وٺي وڃان. گهر ڪچو آهي پڪو آهي؟ گهر منهنجو پڪو آهي. پڪو آهي نه؟ ها ته به رازق سان ڳالهائي صبح جو انهن کي سامان وامان وٺي ڏي ته پلستر به ڪرائي. پلستر ڪرائي. ڇت ڪيئن آهي؟ ڇت منهنجي. آهي سي آهي گاڊرن تي آهي. اصل ۾ گاڊرن تي آهي. گاڊرن تي آهي نه گاڊر لهرائي. گاڊر لهرائي. ها آر سي ڇت ڪرائي هن کي برساتين جي ٽيمن ٻچا آهن. آر سي سي ڇت. ها. 2500 مان ڪپڙا به وٺان. جيسين حالات تنهنجا بهتر ٿي ويندا پوء اعليٰ مال. ڇيلي جو ٻوڙ به کاء. ها. گهر جي لاء ٻوڙ وٺي وڃان. وٺي وڃ ٻچا آهن نه. ۽ ان مان اسڪول جي فيس به ڏيان. ها فيس به ڏي باقي جيڪا ڀتا سي رکي ڇڏجي وقت تي تو ڪم ايندا. جيڪا ڀتا تو رکان. وقت تي ڪم ايندا. خدايا بندا 2500 مان اسڪول جي فيس به ڀريان. مرغي به ڇا ڪڙهائي کان ڇيلي واري پاڻ پيٽ ۾. گهر جي لاء وٺي وڃان، ڇت به آر سي سي ڪريان. يا ڪو اچي ويو اهي ڪو پيسا ئي ڪونه ٿا کپن. چريو جڏهن مون کي ڪرڻو هو تڏهن نه ڏين ها مون کي پيسا. 2500 ۾ آئون هي ڏس اهڙو سارو ٺاهيو ويٺو آهيان بنگلو. تون هاڻي تنهنجا بنگلا والا ڪري آئون اهڙي ڏينهن تي نه اچان اهڙو منهنجو بنگلو هجي. اي واهه ري واهه. چڱائي جو دور اي وڏي چڱائي مون ڪري منهنجي مٿان. 2500 ۾ اهڙو ئي بابا کپن ئي ڪونه ٿا پيسا تنهنجا. ڪو ڪو آڱوٺو لائي گهڻا ڏي پادر. اچي رت پيتو نه. ماڻهن جي حالت چڱائي جو دور ئي ڪونهي. مون ڀلائي ته ڪئي ڀلائي جو وقت ئي ڪونهي. ماڻهو 2500 ۾ الائي ڇا ڇا ڪن هن جي 2500 مان پورا ئي ڪونهي ٿيو. جواري ٿو لڳي منهنجي خيال ۾. ماڻهو منهنجي ڪردار کي سمجهن ئي ڪونه ٿا.